ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى ئۆزەك ماجىراسىنىڭ ئۈزلۈكسىز داۋاملىشىشىغا ئەگىشىپ، ئامېرىكىنىڭ ئۆزەك ئىشلەپچىقارغۇچى ئېنۋىدىيانىڭ سۈنئىي ئىدراك تېخنىكىسىدا ئىشلىتىلگەن H100 ئۆزەك مودېلىنىڭ قانۇنسىز ھالدا خىتايغا توشۇلغانلىقى توغرىسىدىكى ئەيىبلەش ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى زىددىيەتنى كۈچەيتىۋەتتى. 2019-يىلى ئامېرىكىنىڭ خۇاۋېينى چەكلەش بىلەن ئوتتۇرىغا چىققان ئامېرىكا-خىتاي تېخنىكا تالاش-تارتىشى يېقىنقى يىللاردىن بۇيان ئۆزەك ساھەسىدە ئەڭ كەسكىن رىقابەتنى باشتىن كەچۈرمەكتە. يېقىندىن بۇيان داۋاملىشىۋاتقان ئۆزەك ۋە خام ئەشيا ئېكسپورت چەكلىمىسى ئىچىدە ئىككى تەرەپلىك جاسۇسلۇق ۋە ئوغرىلىق قىلىش ئەيىبلەشلىرى كۈن تەرتىپىنىڭ ئۈستى قىسمىنى ئىگىلىدى. ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىكى 2022-يىلى 10-ئايدىن 2025-يىلى 7-ئايغىچە ئىجازەتسىز سۈنئىي ئىدراكقا ئىشلىتىلىدىغان گرافىك بىر تەرەپ قىلىش ئۆزىكىنى بىلىپ تۇرۇپ ۋە قەستەن خىتايغا ئېكسپورت قىلىش بىلەن ئەيىبلىگەن چۈەنگېڭ ۋە شىۋېي يەنگۇدىن ئىبارەت ئىككى خىتاي پۇقراسىنى جاسۇسلۇق جىنايىتى بىلەن قولغا ئالدى. مىنىستىرلىكنىڭ باياناتىدا ئېنۋىدىيا ئۆزىكىنى خىتايغا توشۇش بىلەن ئەيىبلەنگەن شەخسلەرنىڭ بازاردىكى ئەڭ كۈچلۈك ئۆزەك دەپ تەسۋىرلەنگەن ئېنۋىدىيا H100نى توشۇغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. يەنە بىر ئۆزەك جاسۇسلۇق خەۋىرى تەيۋەندىن كەلگەن. ئالدىنقى سەيشەنبە كۈنى تەيۋەن تەپتىش مەھكىمىسى ئېلان قىلغان باياناتقا قارىغاندا، دۇنيادىكى ئەڭ چوڭ ئۆزەك ئىشلەپچىقارغۇچى تەيۋەن يېرىم ئۆتكۈزگۈچ ئىشلەپچىقىرىش شىركىتى TSMCدىن تېخنىكا سودا مەخپىيەتلىكىنى ئوغرىلىغانلىقى ئۈچۈن ئۈچ كىشى قولغا ئېلىنغان. H100 ئۆزىكى نېمە ئۈچۈن مۇھىم؟ جاسۇسلۇق شايكىلىرىنىڭ نىشانى بولغان ئېنۋىدىيا H100 چوڭ تىپتىكى تىللار ۋە كۆرۈش ئەندىزىسىنىڭ تەرەققىياتىدا ھالقىلىق رول ئوينايدۇ. ئېنۋىدىيا H100نىڭ GPT-4كە ئوخشاش چوڭ تىپتىكى سۈنئىي ئىدراكنى تەرەققىي قىلدۇرۇش ۋە كومپيۇتېر ئېكرانى ۋە تەبىئىي تىل بىر تەرەپ قىلىش قاتارلىق قوللىنىشچان پىروگراممىلارنى تەرەققىي قىلدۇرۇشتا ئىشلىتىلىدىغانلىقى مەلۇم. يېقىنقى يىللاردىن بۇيان بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا، بولۇپمۇ ئىلغار ئۆزەك مودېللىرىغا قارىتا كىشىنى ھەيران قالدۇرىدىغان تەرەققىياتلار بولدى. ئېنۋىدىيا شىركىتىنىڭ باش ئىجرا ئەمەلدارى جېنسېن ئامېرىكا ۋە خىتاينىڭ سۈنئىي ئەقىل ئۆزىكىگە ھۆكۈمرانلىق قىلىش مۇسابىقىسىدە تەڭ سەۋىيەدە ئىكەنلىكىنى، ئامېرىكىنىڭ يېڭىدىن گۈللىنىۋاتقان تېخنىكا كەسپىنى تېزلىتىدىغان ئېنېرگىيە سىياسىتىنى يولغا قويۇشى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. جېنسېن يەنە ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: سۈنئىي ئەقىل ئۆزىكى ئىشلەپچىقىرىشنى باشلىغان خىتاي تېلېگراف شىركىتى خۇاۋېي ئېنۋىدىيا ۋە ئامېرىكا ئۆزەك شىركەتلىرىنىڭ مۇھىم رىقابەتچىسىگە ئايلاندى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، خۇاۋېي يېقىندا ئۆزىنىڭ ئەڭ يېڭى ئۆزەك C910نىڭ ئەۋرىشكىسىنى ئېنۋىدىيا ئىشلەپچىقارغان ئۆزەك بىلەن رىقابەتلىشىدىغانلىقى مۆلچەرلىگەن ئاساستا بىر قانچە تېخنىكا شىركىتىگە ئەۋەتكەن ھەمدە زاكاز قوبۇل قىلىشقا باشلىغان. ئۆزەك ۋە يېرىم ئۆتكۈزگۈچ شىركەتلىرىنىڭ بازار قىممىتىنى تەكشۈرگەندە، ئامېرىكىنىڭ ھۆكۈمرانلىق ئورنى كىشىنىڭ دىققىتىنى تارتىدۇ. ئۆزەك ۋە يېرىم ئۆتكۈزگۈچكە مۇناسىۋەتلىك كەسىپلەر بىلەن شۇغۇللىنىدىغان ئالدىنقى 10 شىركەتنىڭ ئالتىسى ئەڭ يېقىن رىقابەتچىلىرىدىن كۆرۈنەرلىك ئالدىدا تۇرىدۇ. ئىستاتىستىكا ئورگانلىرىنىڭ سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، ئامېرىكىدىن بازارغا سېلىنىدىغان ئېنۋىدىيانىڭ بازار قىممىتى 4 تىرىليون 400 مىليارد دوللار. يەنە ئامېرىكىدىن بازارغا سېلىنىدىغان برادكوم 1 تىرىليون 400 مىليارد دوللار بىلەن ئىككىنچى ئورۇندا. تەيۋەننىڭ TSMC 1 تىرىليون 200 مىليارد دوللار بىلەن ئۈچىنچى ئورۇندا. كورېيەنىڭ سامسۇڭ شىركىتى 335 مىليارد دوللار بىلەن تۆتىنچى ئورۇندا. ئامېرىكىدا تۇرۇشلۇق AMD 278 مىليارد دوللار بىلەن بەشىنچى ئورۇندا تۇرىدۇ. دۇنيا نوپۇس ئوبزورى ئېلان قىلغان دۆلەتنىڭ 2025-يىلدىكى يېرىم ئۆتكۈزگۈچ ئىشلەپچىقىرىش دوكلاتىغا قارىغاندا، تەيۋەن ئىشلەپچىقىرىش مىقدارى جەھەتتە يېرىم ئۆتكۈزگۈچ ئىشلەپچىقىرىشقا يېتەكچىلىك قىلغان. تەيۋەندىن قالسا كورېيە، ياپونىيە، ئامېرىكا ۋە خىتاي. ئۇنىڭدىن باشقا، ئۆزەك ۋە يېرىم ئۆتكۈزگۈچكە كېرەكلىك خام ئەشيانىڭ مۇھىم بىر قىسمى خىتايدا قېزىۋېلىنىدىغان بولۇپ، بۇنىڭ كۆپىنچىسى يەنىلا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىن چىقىدۇ. ياۋروپا سانائەت جەمئىيىتى ھالقىلىق خام ماتېرىيال بىرلەشمىسى CRMAنىڭ دوكلاتىغا قارىغاندا، يېرىم ئۆتكۈزگۈچ ئىشلەپچىقىرىشتا ئىشلىتىلىدىغان گالىينىڭ 80 پىرسەنتىدىن كۆپرەكى خىتايدا ئىشلەپچىقىرىلغان. ئىستاتىستىكا ئورگانلىرىنىڭ سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، ئامېرىكا گالىينىڭ تەخمىنەن 80 پىرسەنتىنى خىتايدىن ئىمپورت قىلىدۇ. ئامېرىكا 2022-يىلى پارلامېنت ماقۇللىغان ئۆزەك ۋە ئىلىم-پەن قانۇنى بىلەن ئۆزەككە مەبلەغ سېلىشقا ئائىت ئەڭ كونكرېت قەدەمنى تاشلىدى. بۇ ھەرىكەتنىڭ ئاساسلىق مەقسەتلىرىنىڭ بىرى يېرىم ئۆتكۈزگۈچ ياساشنى ئامېرىكىغا قايتۇرۇش، يەنى ئامېرىكىدا زاۋۇتلارنى قۇرۇش بولۇپ، بۇ دائىرىگە مەبلەغ سېلىشنى قارار قىلغان شىركەتلەرنىڭ بىرى تەيۋەننىڭ TSMC. بۇ شىركەت 100 مىليارد دوللاردىن ئارتۇق مەبلەغ سېلىپ، ئارىزونا شتاتىدا يۇقىرى تېخنىكىلىق ئىشلەپچىقىرىش ئەسلىھەلىرىنى قۇرىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئەگەر بۇ تۈر يولغا قويۇلسا، ئۇ ئامېرىكا تارىخىدىكى ئەڭ چوڭ چەت ئەل مەبلىغىنىڭ بىرى بولۇپ قالىدۇ. ئامېرىكا باشقا شىركەتلەرنىڭ مەبلىغىنى بىرلەشتۈرۈش ئارقىلىق ئۆزەك ئىشلەپچىقىرىشتىكى تەسىرىنى دۇنيا مىقياسىدا كېڭەيتىشنى مەقسەت قىلماقتا. بۇ تىمتاس توقۇنۇش قاچانغىچە داۋام قىلىدۇ؟ بۇ توقۇنۇشتا كىم يېڭىپ چىقىدۇ؟ ئالدىمىزدىكى كۈنلەردە بۇنى كۆرۈۋالالايمىز.